دحر قينات أبزغنا أبتغراي تولعو نزوباغرنا أفريكا نغلطة عمتات زلبلب قينات بتزامادي حدي له إرترا نابغورو بيت هاجر سجيرا من أنت منبر قداي منسر أبا أحمد دمدك از خفلت له حزب إرترا مختاتو قيت نغرو معواتو استعوجلو مسدمم ناي تاريخ فصامه مغارجو تعازيو حدش بر سلام زخفتلو مدرخ كخاون دما ناي بوزحات صلوت كوين له برجز أب زمن سلطان بريزيدنت إسياس سلام انتاي ترجمو زي كات عيكونن سلام من نايمبر سلام لمفتار زي كل منجستي مخانوجن نايدا واي مستير كوين يركب نهزب إرترا ناسنا زعدلو زموسلو هكدف كاب زفتر وانا إرترا خوينو ناتسمعو أب هزبو زورودو چفچفان قفعتاتن أب قروبيت هاجرات كدقمو مغنايو زتفلاليو أهقراوين منجساتن ودباتن خسو لومغن نتدرو ملو هزب إرترا زفولتو بحر منجسون منبرون أيكون نانكن دقم انتايدا أب زغنيا تابي إثيوبيا كفترو زغنيو معبالتاتن أنفتون منجس إرتراخ أب زينة فسالو زبهال نفاس سلام إثيوبيا انتاي ترا يتصاوزلو إنا خندسس سناي مكتال زي دمس راديو إيرناي دحري أب كلتا حدار نايزا حلف عمد استفرم سمع سلام بريتوريا سعبو كلتيوم سلام نمقبار سسامعو حالتا تقراين فدرالاوي منجس إثيوبيان نسمع تقبارة السلام لحقزو استفالالي سقومتات كوصدو كأني مالو وزوم سقومتات دما نتزنبرا نايم ترتار دباب ببقيزي نفاخسو زنبرا تنقاف السلام أمد الدال زينا عطرا كم زهلوم يقلس أب تقراي بفدرال منجسي تقاريسو تسانحة نا إلكتريك سلكن بانكن أقول قلوتات كجمرن كله منجسي تقراي بوغنو حدكو نا منجسي فدرال أركيبو نسعبو رديتن وسن قربات مدهانيتن نابتا نغرتا عمتات السعاسوت كلل كباسح جميرو له أب سمع نايت سلام عبيت بدوهتات كخوني خوليم استبهالو سلسة عبيت نتبتات من بارو ما يرسعن نساتهم دما مقام حدش جيزاو منجستي كلل تقراي موسى عطوقات حالتاتا محرا كاب كلل تقراين موسى سراويت إرترا كاب تخللن زوليم نيرم نسامنتات أب حدو أقيباتات كايت سنحة هو حتن أب تخلل جيزاوي منجستن مقام زقمة السنادة كوميتين دحري بزح مزراب أب عسرت مقابيت وهاب قال هو حتنبر أتجيتا شو ردا نتزقوم جيزاو منجست تقراي نخمرح كمورسون كله نتزقوم منجسي نبوليتيكاون ودبات سراويت مهورانن سيفيكاو محبراتن كحقوف مخانو تقليسو بز مسرت هو حت 300 ميتاويت حالتات من كل خال تقراي 25 ميتاويت تقامتو ودبات 15 ميتاويت تخفافيلهم سلطان نايت زقوم منجست خحزو تسامعهم نسعبو أب 22 مقابيت بايتو وكلت حزب إثيوبيا فلوري هزوز أخيبا بمقبار نتي أب لعله هو حد قدم غرت عمتات بمولو دمص زحلفو أشباري زبل وسانة سريزو دحري حدا معالتي مسراز هو حد كان مزقب شبرا سلطان نايت نغلل تقراي بقيزاونت كمرح استحاري أفنيا نبر أب 23 مقابيت قداي منسر أبا أحمد كصد أنكلو أب كلتا سمونو اتي أب مجمار نايزو قينات قلوح تراني رونا تبهل استكس قدم قينات كما مخاري بريزيدنت كلل تقراي أب جيزي قينات دما كما أفنيا هو حد بمخان زقلقلن جيتاچو ردا أب حموش ميازيا كاب دكتور دبرسين بوقعي سلطان تركيبو نتقلل بجيزاون زمرح 27 أبالا زلوو كابيني أواقيرو سرح جميرو أب تماساسا لجيزي فدرالاو منجس إثيوبيا بستفالالي مغنياتات أسيروم صنحة أبالات هو حتن تولتي تقراين كفتح مجمارون تحبيرو ودي 46 عمد قدامي منسر فدرالاوي ديمقراطية إثيوبيا أبا أحمد شيامي ودي 49 عمد جيزاو بريزيدنت كلل تقراي دما تشيام خوينهم حدش مرخ إثيوبيا أبزو مرحلو زلو أوان أب تماساسا لمعالتي 6 عمد زي ملأسب زي بلو ببريغادر جنرال أبرها خاصة زمراح لعلوت سبسلطان سلطان سراويت إرتران زلو والأخ أب تهاجر عدد كجبر ترقيبو نيرو برجز زلو استفلاليو ناي سلطان قطوان تكالات إثيوبيا كبصح مقناين بمراحة نايتي سعر يزبوله هو عاد نستهانسو بروجكتات من قادو نقوا انت تنقره كابتا زغنيا هاجر مرق خاب سلطان ويس معبالة زبل تمرتحيزو كمز مخانوغن استموت أولو قابن بترن حيزو كمز مخانوغن درو أبسلتات ترايلو
ኣብ ፖለቲካ ኣጋጣሚ ዝበሃል ነገር የለን በሃል ብዙሓት ወገናት ንዕላማ ተረኾ እዚ ጉጅለ ኣልዒሎም ኣብ ዝህቦ ዘለዉ ትንተናታት እቲ ጉጅለ ብስቱር ምስ መራሕቲ ህወሓት ተራኺቡ ክኸውን ከም ዝኽእልን ነቲ ኤርትራ ካብ ክልል ትግራይ ብፍሉይ ኣለኒ ትብሎ ጸጥታዊ ስጋት ዘቲሉ እንተኾይኑን ይጥርጥሩ እዞም ነዚ ትንተና ዘቕርቡ ወገናት ከም ዝብሎ ምውፃእ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ሓደ ካብ ቀንዲ ስጋታት ንምዕንቃት ስምምዕ ሰላም ኢትዮጵያ ኮይኑ ምጽንሑ ይጠቕሱ ካብዚ ሓሊፉ ድሕርቲ ስምምዕ ሓላፍነት ምክልኻል ዶባት ዝወስድ ኣካል ሰራዊት ፌደራል ብምዃኑ ኤርትራ ካብታ ኣብ ትግራይ ዝሓዘቶ ቦታታት ምውፃእ ምስ እትዓቢ ክልቲያቶም መንግስታት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ግጭት ከኣትዉ ዝኽእልሉ ተኽእሎታት ምንባር ይጠቕሱ በዚ እምበኣር መሪሕነት ጸጥታን ሰራዊትን ኤርትራ ኣብ ኢትዮጵያ ተረኺቡ ፌደራላዊ መንግስቲ ካብ ህወሓት ክመጽእ ንዝኽእል ተጻብኦ ከም ዘወግዶ ከእምኖን ውሕስነት ክህቦን ክጠልብ ከም ዝኽእል ይንገር ነዚ ኸይኮነ ይመስልን እቶም ላዕለዎት መራሕቲ ሰራዊትን ጸጥታን ናብ ዝተፈላለዩ ናይ ሰራዊትን ጸጥታን ትካላት ኢትዮጵያ ብምኻድ ክነግዱ ዝቐነዩ መንግስቲ ኢትዮጵያ ካብ ህወሓት ናብ ኤርትራ ዝቐንዐ ጸጥታዊ ስጋት ከም ዘይህሉ እንተረጋጊጹ ኤርትራ ኣብ ትሕቲ ምቁጽጻራ ከም ዘሎ ዝግለጽ ከባቢታት ትግራይ ዘይትወጻሎ ኣብነት የለን ብምባል ድማ መደምደምታ ይህቡ مزتنتنا زي سامعو كالو تنتنتجن حدت ازوم إيرتراوين مراحتي نتامونغو قدام مينستر أبي أحمدن بريزنتي سياسن تفاتير اللون ناتبهاله كعلالالو زقني متفنان مزحتال زمدناتاتن نبوركم زلون ممسال سقبره نايتواسو حدت مخاني تقصو بزو خوينو باتي عزز خوينات ليكا نايكوينات توقامات بمساح زركب سلام اللون كبهال يكبر رخه كابزبل متساتاو تنبيتن لعلي كاله كبهالاي كالن عزز سراويت نحانت للاويت هاجر انتاي مزدليهم نابتكالات مكلخالن ጸጥታን ናይ ካላ ሃገር ከይዶም ኮለር ዝብል ሕቶውን ሞልሱ ጊዜ ጥራይ ዘገዶ ክልል ትግራይ ማዕረ ምውፃእ ሰራዊት ኤርትራ ብተደጋጋሚ ክጠቕሶ ጸንሐ ስጋት እንተሎ ምውፃእ ፍሉያት ሓይልታት ኣምሓራ ካብ ክልል እዩ እዞም ካብ 2006 ጀሚሮም ዝተፈላለያ ክልላት ከሰልጥኖኦምን ከዕጥቆኦምን ዝጸንሓ ፍሉይ ሓይል እናተባህሉ ጽውዑ ሓይልታት ኣብ ክልል ትግራይ ንሓይልታት ምክልኻል እትኽልል ብምውላድ ኣብ ክልል ኣምሓራውን ዓርሞሽሽ ሓይሊ ብምዃን ምስ ፌደራላዊ መንግስቲ ክዳረግ ዝኽእል ዓቕሚ ሃኒጾም ኣብ መንጎ ክልላት ጠንቅን መሳርሕን ግጭታት ክኾኑ ምጽንሖም ይግለጽ መንግስቲ ኣባ ኣሕመድ እውን ነዚ ስለ ዝተረደዩ ዝመስል ንመሳርሕ እዞም ሓይልታት ንምብታን ብወቢሉ ድማ ነቲ ካብ ክልል ትግራይ ክመጽእ ጸንሐ ሕቶን ኣብ ውዕል ሰላም ዝኣተወ ቃልን ንምኽባር ፍሉያት ሓይልታት ናይ ኩለን ክልላት ናብ መሳርሕ ጸጥታን ፖሊስን ሰራዊት ፌደራል ክጽምበሩ ውሳነ ኣመሓላሊፉ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ንዝወሰደ ውሳነ ዝሃቦ ምኽንያታ ሙቃም እቶም ሓይልታት ሕጋዊ ባይታ ስለ ዘይብሉን ንሃገራዊ ድሕነት ኢትዮጵያ ስግኣት ብምዃኖምን እዩ ይብል እዚ ውሳነ ግን ብዘይ ተቃውሞ ይሓለፈን ነዚ ተቃውሞ ዝመርሐ እቲ ብዝተፈላለዩ ምንጭታት ብመንግስቲ ኤርትራ ብሕቡ ይስልጠና ኣሎ ዝተባሃለ ፍሉይ ሓይሊ ኣምሓራ እዩ ኣብ ዝቕነ ዝወፁ ዘለዉ ዝተፈላለዩ ጸብጻባት ከም ዘመልክትዎ ኣብ መንጎ ፍሉያት ሓይልታት ኣምሓራን ፌደራልን ሓሓሊፉ ተኽሲ ከም ዝነበረ ክገልጹ እንከለዉ ኣብ ከም ጎንደር ዝኣመሰላ ከተማታት ኣምሓራ እውን ህዝቢ ሰላማዊ ሰልፍታት ብምግባር እዞም ሓይልታት ንኸይፈርሱ ክምሕፀን ጸኒሑ ኣሎ እንተኾነ እዚ ስጉምቲ ኣብታ ብሃይማኖታውን ዓሌታውን ግጭታት ትሳቐ ዘላ ኢትዮጵያ ኣብታ ክልላትን መንግስታተንን ከም ልኡላውያን ሃገራት ክሳብ ዝመስሉ ክፈኻኸሩላን ክጋጭውላን ዝቐነዩ ኢትዮጵያ ተዛማዲ ሰላም ክፈጥር ስለ ዝኽእል ፌደራላዊ መንግስቲ ጀሚርዎ ንዘሎ ስጉምቲ ካብ ምፍጻም ንድሕሪት ከም ዘይብል ይግመት ድሮ እውን መራሕቲ ክልላት በቲ ውሳነ ከም ዝተሰማምዑ ዘረጋግጽ መግለጺታት ከውፅኡ ቀኒዮም ኣለዉ እምባርከስ ከም ዝኽንካታተሎ ጸናሕና ተግባረ ሰላም ፕሪቶሪያ ምስ ኩሉ ምድናዊ ጋያቱን ጉለታቱን ደሓን ይስጉማሎ ክበሃል ቃል ሰራዊት ኤርትራ ካብ ዝበዝሕ ቦታታት ኢትዮጵያ ብምውፅኡ ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ ዕጥቁ ክፈትሕ ምእዛዙን ምስቲ ኣብ መንጎ ህወሓትን መንግስቲ ኢትዮጵያን ክግበር ጸንሐ እወንታዊ ፈጻጽማት ዝስምዕ ተደሚሩ ኢትዮጵያ ናብ ሰላም ትሰጋገረሉ ተስፉ መድረኽ ኣብ ቀረባ ምዃኑ ክግመት ይከኣል ኣብ ነፍሲ ወከፍ ዕቁድ
ሓደ ኩናት ዝብል መርሓ ዝኽተል ዝመስልን ብዙሓት ኣብ ሰላም ንምንባር ዝጽግሞ እዩ ዝብልዎን መንግስቲ ኤርትራ ግን ሕጂ ኸ ሰላም ከምጽእ ድዩ ዶስ ዝቕጽል ዕላማ ኩናት እዩ ክደሊ ዝብል ሕቶ ኣንጠጥ ይርከብ ድሕሪ ኩናት እንታይ ክስዕብ እዩ ንዝብል ንግዚኡ እዞም ዝረኣናዮም ፍጻመታት እዮም ስዒቦም ግን እዚ ድሕሪ ኩናት እምበር ምጽኣት ሰላም ኣይኮነን እንተ ንሕና እሞ ሰላም ንምነ ንህዝበና እውን ከምኡ ዝቕጽል ሰሙን ምስ ካልእ ትንተና ክሳብ ንራኸብ ሰላም ንህዝቢ ኤርትራ ሰላም ንህዝቢ ኢትዮጵያ ሰላም ንኹልና